إلى أخبار الرياضة الآن، وفي أخبار المحترف الأول وتكملة للجولة السادسة من الرابطة المحترفة الأولى، فاز فريق شبيبة القبائل على مضيفه مولودية الجزائر بخماسية كاملة في المباراة التي لعبت دون جمهور بملعب عمر حمادي ببولوغين. هذا وأكد فرانك دوما مدرب فريق الكناري بأن فريقه حسم نتيجة المواجهة في الشوط الأول. أما المحضر البدني لفريق مولودية الجزائر رياض بالخير فقد أكد أن النادي محتاج للهدوء أكثر لتحضير للمباريات. معاذ النمرودي حضر اللقاء ونقل لنا انطباعات ما بعد المواجهة. On avait eu l'envie et la réussite de marquer sur nos trois premières occasions. Voilà. Donc c'est vrai que ça rend les choses un peu plus faciles quand même. Même si derrière le Mouloudia a continué à jouer. On a été intelligent quand il fallait, on a été des combattants quand il fallait. Voilà, là, on arrive à 3-0 à la mi-temps, c'est ce que j'ai dit aux joueurs. Je dis, bizarrement, vous avez fait le plus facile, le plus difficile va arriver. On savait aussi que Mouloudia voulait mettre de la pression, donc pour mettre de la pression, il faut jouer haut. Tu laisses aussi forcément des espaces, il faut juste être intelligent pour prendre ces espaces. Et c'était ça aussi le but du jeu. Ils sont dans une période un peu difficile. Donc tout ça mélangé, on va dire qu'on arrivait dans de meilleures dispositions. نحاولوا نرجعوا اللاعبين، نرجعوا لهم المعنوية تاعهم، لانه صعب صعب جدا. عملنا وثبه مع المديه ومع ال CRB، حصلنا 3 اهداف في الشوط الاول. اللاعبين رجعوا، يعني رجعوا من الناحية النفسيه، رجعوا للمرحلة اللي كنا فيها قبل. نشوفوا ان شاء الله اليوم الليل وبكره ان شاء الله نلقاو الحلول ان شاء الله. حاولوا اللاعبين حاولوا، لكن لما تكون معنويا محبط يعني صعيب. Quand cerveau veut pas, le muscle veut pas. اللاعبين حاولوا، بعدين تحصل على هدف رابع، هدف خامس، صعيبة جدا يعني.